آیا اشی واسطہ جائز انت کہ اے انسان وتی اللہ راہا قربانی قربان کنت، ماہ ذوالحجہ نوک کہ پر بی، آیا اے انسان وتی میداں یا کہ اناں وتی ناکناں تونی چنیت یا کہ اناں؟ صحیح مسلم حدیث انت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، وہدے کہ شما ماہ ذوالحجہ نوک کہ شما دی ماہ ذوالحجہ شروع بیت اور شم تہا یک انسانی لوٹی کہ یک قربانی اللہ راہا قربان کنت، تو آ انسان باید انت کہ وتی میداں مچنت و وتی ناکناں مچنت۔ تو امام احمد رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ، اور اے منع معنی چی انت؟ آئینی کرا حرام انت، آئینی کرا تحریم انت، معنی کہ اوشاں حرام انت کہ یک انسانی ماہ ذوالحجہ نوک پر بی، آ لوٹی اللہ راہا قربانی قربان کنت، آ انسان وتی میداں بچنت یا اناں وتی ناکناں بچنت۔ اور اے حکم عام انت ہما انسان واسطہ کہ آ قربانی اللہ راہا قربان کنگا انت، سواء آ انسان مردین آدمی بہ بی یا اناں جنین آدمی بہ بی۔ اور اے حکم ہمشانی واسطہ خاص انت۔ اش معنی چی انت؟ اش معنی ہمشہ کہ لوگ تہا باقی مردمانی واسطہ جائز انت کہ یکی وتی میداں چنیت، یکی وتی ناکناں چنیت، آئینی واسطہ جائز انت۔ اے حکم کئی واسطہ خاص انت؟ ہما انسان کہ یک قربانی اللہ راہا قربان کنت، اے حکم ہمائی واسطہ خاص انت۔